حفیظ بلوچ۔ بلوچ گشندہانی ذکر بیت، کس حفیظ بلوچ ءَ ڈالچار کت نہ کنت، پرچا کہ حفیظ بلوچ ءَ کساس 35، 40 سال انت کہ بلوچی ساز و زیمل ءِ سفر ءِ مسافرے۔ کہ ماتی منی ساہ ءِ بدل، پنتا چا ماتا بزور، اڑے لجانی دیم پانش کو، بچتنگویں شیر و مزار۔ حفیظ بلوچ ءَ نور خان بزنجو، نور محمد نورل و خاص کر عارف بلوچ و شاہجان داؤدی و دگہ گشندہانی ہمراہی ءَ اے دگہ بازیں پندے برتگ۔ نادر پہ حفیظ جان ءَ، سلیم ثابت ءِ پربندے۔ یک ہنچیں زندگی گوازینگ ءَ آں من، یک ہنچیں زندگی۔ استاد عارف بلوچ حفیظ ءِ سکیں نزیکیں سنگت و ہمراہ بوتگ۔ عارف و حفیظ ءِ ہواریں نوارے بزاں پیت بندے کشتگ و دومی استاد عارف ءَ ہر وہد ءَ ساز و زیملی پڑا حفیظ ءِ شریں وڑی ءَ کمک کتگ و دست گپتگ۔ مرچی ءَ چہ 9 سال پیسر لہتیں نگیگیں جاورانی سبب ءَ حفیظ بلوچ دیم پہ درملک ءَ رہادگ بیت۔ ہمودا ہم گشندہی کنت۔ او منی کہچر، منی کلیگ، منی ریکاں گوشے گوہر، کہ منی ارس انت دلا سنجیں، منی زردان جو ماڈی۔ لڑو لڑو لڑو۔ بلے وہد و جاور ہر وہد ءَ یک حساب نہ ماننت۔ چہ وتی دزگٹیاں و ساز و زیمر ءَ گستا بیت، بلے کمے وہد بیت حفیظ بلوچ پدا ملک ءَ واتر بیتگ۔ نوں وہد و حالات الم بدل بیتگاں۔ نوکیں گشندہ اتکگ و بازیں پیر و کماشیں گشندہاں وتارا یک کر ہم کتگ۔ بلے حفیظ بلوچ پدا امیتوار انت و دلمانگ انت کہ وتی ساز و زیملی سپر ءَ پدا بنگیج بہ کنت۔ الم پر آئی ءَ سک گران بیت کہ اے مزن شاہگانیں پٹ و لدا پہ وت ہونڈے بشوہازیت۔ بلے بنی آدم پہ جہد و امیت زندگیں۔ ہمے درگت ءَ ما گوں استاد عارف بلوچ، شاہجان داؤدی، استاد فرید ءَ گوں دزبندی کناں، واجہ ءِ کمک ءَ بکننت، ہمراہداری بکننت، دانکہ پدا وتی گاماں اے سفر ءَ دیما برت بکنت۔ بلوچی سبز بات، بلوچی زیمر دیمروی کنات، بلوچستان زندگ بات۔ شمئے کستر صابر رحیم۔